إلى مقام صاحب العصر والزمان وإلى سيد القائد الحاج المجاهد مقتدى الصدر مقتدى الخير، وكذلك أنه أبارك الحبيب والقريب واللي ينشر قصايدي دائما علي عبد الله. سمعونا صفق العلاوي يستاهل، يلا الكل يصفق العافية النشامه. انا ما راح اقول دعوه من فلان وكذا وهيك، لان انا ابو هاي الدار. اي والله انا ابن هاي العائلة، فما راح اقول انا بدعوة من كذا. اليوم هاي الحنة ذكرتنا ب 2011، مو ابو الطيب ابو شامة، وعلى حتى جسمه كزبر. وين هذا كان هسه؟ يا الله. هسه اليوم انا بخدمتكم، ايش تردون اسمعكم انا حاضر. راح ابقى ساعة واقف هنا ما انزل. زينة هاي؟ بس اريدكم تسمعون شوية، من شوية تعبانين على القصايد وعلى الشعر وكذا، ونكون بخدمتكم اليوم. منتصر استريح، العالم تتبع وراك. سد الشاشة. منتصر هو لا يكبر ولا يصغر. أنا عاشق والعشق خلاني وبالغرام المركز الأول خذيت، حسين مدرسة الوفا بسر الحياة، وانا من عند الاصول تعلميت. ام صاحت يا علي يا علي يا علي يا علي، ام صاحت يا علي بوقت الطلوع، ويا حسين ويا حسين انا بعلي الصوت صحت. يا ابا عبد الله، انتم وياي سمعون لا شباب؟ بلا حسين العمر فلسين ما يسوى. ايه بلا حسين العمر فلسين ما يسوى، بلا حسين وبلا والناس ما توصل، بلا حسين بلا حسين صار سنين انا مجلب. شو تقولون؟ مو؟ صار سنين انا مجلب بالحسين، ومن حسين متروسات ايدي، والاكبر بعين الناس خلنا اصغر، والاكبر ولك يا حسين اظل خادم، والاكبر امشي عليك عبد الله. تمام هسه؟ امشي عليك عبد الله، والاكبر حبل مالك ابد لا تقطع بي شملك، انا بدونك يا ابو السجاد شملاك مثل نسمة هوا ومخنوق، شملاك اريد بيوم يلتم غاد، شملاك توصي امك واهل بيتك علي، توصي امك واهل بيتك علي. سيد مقتدى الشريان، ها للزعيم مو؟ سيد مقتدى الشريان يمشي برية زلامه، ومن يقول هالولاد كلها تطيح. ناصية هاي ما تفيد. سيد مقتدى الشريان يمشي برية زلامه، ومن يقول هالولاد كلها تطيح، ومن يقول هالولاد كلها تطيح. خدمتك. سيد مقتدى الشريان يمشي برية زلامه، ومن يقول هالولاد كلها تطيح قدامه. ابن سيد محمد هذا كان على الهامه. شو تقولون؟ ابن سيد محمد هاد ومكان على الهامه. ابو هاشم اذا غرد السكر والضغط يصعد. ها ابو هاشم اذا غرد، شو تقول علاوي؟ هسه ارتاحيت مو؟ من شفتني ارتاحيت علاوي؟ الامور كانت ما ادري شلونها بالساعه مو؟ جاي يسمع، ترى هو يسمع. ويلي ابو نصيب هذا الحبيب. ويلي ابو هاشم اذا غرد السكر والضغط يصعد، وجملة جلطة مو مفرد. بهيدا براحتك لا تهتم بهيدا دول وتخاف منك يا ابو التغريدة. بهيدا خادم ابو لس، بهيدا براحتك لا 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 تهتم بهيدا دول وتخاف منك يا ابو التغريدة. تقارير وبرامج كلها داخت بيك تريده، يصير يرهم بس اللي تريده، تريده يصير يرهم بس اللي تريده. بعد ما اريد جيته لا يجي العيد، لأن مو ثوبنا ثوب التواسيل. الناس تشيل قذلتها من العيون، بس احنا جثث المقبرة نشيل. تسوى عروشهم والملك والجاه، دمعة كل شريفة المغرب تسيل. غير اللي عنده ثروة يكون مرتاح، بقد النفط بجتنا المواويل. حلم نشتم هوا من غير دخان، من يريد النفط وبلا مقابل. نخلي له الفرات ودجله والقاع، بس ناخذ على ويانا ونشيل. نخلي له الفرات ودجله والقاع، بس ناخذ على ويانا ويانا ونشيل ونشيل. ويلي حديد قلوبنا حجار، نطق النار بالنار، ومن نطلع تصيح الناس سكتوا دولة تيار. من تطلع ولدنا لون اسود رتنا، وخر بس ننزل الجار تطلع لك تفقنا. حديد قلوبنا حجار، بدكم حلو صفقون وياي، بدون قاع شويه. يلا ارفع ايدك. حديد قلوبنا حجار، نطق النار من ايدك. حديد قلوبنا ايدك، حديد قلوبنا حجار. واحد، حديد قلوبنا حجار، نطق النار بالنار، ومن نطلع تصيح الناس. ليش ما ترفع ايدك؟ من نطلع تصيح ايد واحده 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 واحده، ومن نطلع تصيح الناس اسكتوا ذولة تيار. حديد قلوب ايدك، العباس علي ما يرفع ايده ويصفق. يلا حديد قلوبنا حجار، نطق النار بالنار. حديد قلوبنا حجار، نطق النار بالنار، ومن نطلع تصيح الناس اسكتوا ذولة تيار، اسكتوا ذولة تيار. ومن تطلع ولدنا لون اسود رتن ابوي، من تطلع ولدنا لون اسود رتن، يوخر بس ننزل الجار تطلع لك تفقنا. وخر بس ننزل الجار تطلع لك تفقنا. يما شلون اتعب وانت حزامي، شلون اتعب، شلون اتعب وانت حزامي، شلون وانت حزامي، شلون اتعب، انت حزامي شلون اتعب، وانت حزامي شلون اتعب، وانت حزامي شلون اتعب. اللي يعرف نفسه كل زين كنا نعارك ونايم. شيخ مع الوادم اللي يعرف نفسه كل زين. كنا بعارك ونايم طلع لسان هالزنوب، صاير شيخ على الوادم، طلع لسان هالزنوب، صاير شيخ على الوادم. طلع، يلا ايدك ايدك ايدك، يلا صفقة صفقه. طلع لسان هالزنوب، صاير شيخ على الوادم. بزوده بزوده، السيد ماخذها، سيد ماخذها، سيد ماخذها، سيد ماخذها. اللي ياكل بالخبز لو اكل بلوحه. ايدك، صفقوا له، لا صفقوا له، اقعد، يلا ايدك لفوق، ايدك ايدك. اللي ياكل من خبزنا وضاكل ملوحه يحاول يحترمنا ويحترم روحه. يلا هاي للمشتاقين، للمشتاقين، يلا. اللي ياكل من خبزنا وضاكل، ايدك يا عباس المرفوع، يلا اللي يحب السيد ارفع ايده وصفق. يلا، اللي ياكل من خبزنا وضاكل ملوحه يحاول يحترمنا ويحترم روحه. مو ببيوتنا بينا يعيش، واحنا اخلاقنا من الخبز مفضوحه، واحنا اخلاقنا من الخبز مفضوحه. بيد الحق والميزان، حق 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 والميزان. يا ابيك يسولفون القحده وقاموا باكر للتحرير، باكر للتحرير. يلا ايدك ايدك للشامه، يلا يا ابي يا ابويا. ابيك يسولفون القحده وقاموا حتى بليلهم للصبح ما ناموا. هي من الله نعمة عليكم، يجلبون بحباتك والنعم قالوا، يجلبون بحباتك والنعم قالوا، وما هردنا، وما هردنا.